اڄ اچو ته پاڻ سسئي کي ٿا پڙهون ۽ سسئي ماء سان مخاطب آهي. سسئي ماء کي ٿي چئي ته آيل اوطاقون ڪري ڪيچي هليا. آيل اوطاقون ڪري ڪيچي هليا، سڪيون نه سيڻن جي ماڳن جون ماڪون. سڪيون نه سيڻن جي ماڳن تان ماڪون. ڪي نسوريون ناڪون سڃي هليا سور جون. ماڳ تي سانڍ پنهنجي ساهه، چي سانڍ پنهنجي ساهه نه ته ٻانهين ٿي ٻورا ڪريان. سانڍ پنهنجي ساهه نه ته ٻانهين ٿي ٻورا ڪريان، چي واڳيون جي ورن سين. چي واڳيون جي ورن سين تن سرتين سيڄ سهاڳ. جي سيج انهن کي ٿي ٺهي، انهن کي ٿي سونهي جيڪي پنهنجي مڙسن سان راڳيون پيون آهن. منهنجو مڙس ته هليو ويو، هاڻي آئون ڪهڙو سيج تي سمهان. جي واڳيون جي ورن سين، تن سرتين سيج سهاء، چئين تيلاهين طعنا ڏيين. مان کي مهڻو ٿي ڏي ته تيلاهين طعنا ڏيين، جيئن مون جيئن مٺيء نه مار. تون مون وانگي ڪونه ڦاٿين. جي منهنجو جيڪو حشر ٿيو آهي، مون سان جيڪو ظلم ٿيو آهي، اهو توهان سان ظلم ٿيو ئي ڪونهي، توهان کي ڪهڙي خبر؟ چي تيلاهين طعنا ڏيين، جيئن مون جيئن مٺيء نه ماء، چي آريء جي آڪاهه رلايس رڻن ۾. چي آريء جي آڪاهه جو آري نه، آريء جي آڪاهه رلايس رڻن ۾. چي ڀانئيم جي سرواڻ. سسئي چئي ماء کي ته جيڪڏهن مون سمجهيو ته هي جيڪي سرواڻ جيڪي آهن، اهي مون کي رلائيندا مون کي ته آئون انهن جا اٺ سڀ مارائي ڇڏيان هتي. چي ڀانئيم جي سرواڻ تکي ڇلائيندا ڇپر، مون کي ڪو ڇپرن ۾ ڇلائيندا. چي کانئم هوند پلاڻ. کانئم هوند پلاڻ اٺ گڏايم ان جا. چي انهن جا جيڪي پلاڻ جيڪي هئا، ان جو ساز سامان جيڪو اهو ته آئون ساڙائي ڇڏيان، پر ان جا اٺ به گڏائي ڇڏيان. گڏائي ڇڏڻ معنيٰ مارائي ڇڏڻ. چي مئس مر مران. چي مئس مر مران. سوئس وچ سرتين، اديون آري چنجي، اديون آري چنجي، سورن منجهه سڙان، ڪي پورهيت ٿي پران، پاسي پنهونء ڄام جي. چي ڀلي مون کي مالڪياڻي نه ڪن ها، مون کي ڪيچ جي ملڪا مون کي نه ڪن ها، رڳو مون کي نوڪرياڻي ڪن ها، پورهيت ٿي انهن جي پاڙي ۾ آئون پران ويٺي هجان، اهو به ڪونه ڪيان.